کم سڑے چی زناکاری اغلب اللہ جل جلالہ دولت نور کئی فقیر کئی بھئی پیغمبر علیہ السلام فرمائی چی زنا کئی نو دے منافق دے دا پسڑ کی کامل ایمان نشتا. جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی والزنا من اکبر الکبائر زنا دیر لوی گناہ دا دو لوی گناہن نوم لوی دام والزانی علیہ لعنت اللہ والملائکت والناس اجمعین الى یوم القیامہ. پیغمبر علیہ السلام فرمائی چی زناکار باندے لعنت دا رب العالمین دا طرف ندے او دا ملائکو دا طرف ندے او دا طول خلق دا طرف ندے تر قیامت پورے. کم سڑے چی زناکاری اللہ جل جلالہ او فرشتی او تمام مخلوقات تر قیامت پورے آغا باندے لعنت وائی دا اللہ جل جلالہ دا رحمت نا آغا سڑے لری دمرا لویا گناہ دا. بلکہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا منافقت علاموں کے شمار لیدا زناکاری. مومن سڑے زناکار نہیں. پیغمبر علیہ السلام فرمائی چی زنا کئی نو دے منافق دے دا پسڑ کی کامل ایمان نشتا. پیغمبر علیہ السلام نا روایت تے سند کمزور ہے فرمائی من علامت المؤمن ان یجعل اللہ شہوته فی الصلاة والصیام. وید مومن علامت دارے چی دا مومن سڑی من اللہ مانز سر و رجی سر پیدا کی. کلچ مومن سڑی شوق پیدا کی گی نو منزل شوق راشی روجیل شوق پیدا شی چی سبا روجسا تمام. کلچ محبت زڑکی منا و شوق پورت کی گی منزل شوق پورت شی چینی مشپرام پاسما پیخو بو باندے او دس قوم یا اللہ استاد پار دورکاتا قوم یا اللہ. ویدار مومن علامت تے چی زڑی منزل کی گی اور رجیلے کی. وعلامت المنافق ان یجعل اللہ شہوته فی بطنه وفرجه. او دا منافق علامت دارے چی دا غش شوق خیٹی سرئی او دا غش شوق فرج سرا یعنی زنا سرئی. کلچ دے آوازی کی گی کلچ دا باندے تفکرات غلبو کی نو شہوت کر پاسی دا خیٹ دا پارام او دا زناکارے دا پارے شوق رازی. نو پیغمبر علیہ السلام فرمائی چی دا سڑے منافق دے دا منافقت علامت تے. امدارنگی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی مسند شہاب قضائی کے دا روایت تے ابن عمر نا سند کمزور ہے فرمائی الزنا یورث الفقر. زنا کے دا خاصد چے انسان فقیر کئی. کم سڑے چے زناکاری اغلب اللہ جل جلالہ دولت نور کئی فقیر کئی بھئی. ویذہب بها الوجہ دویم خبر دادا چے داغ مخ کی بنور نئی مخ بے دیر زیاد بدرنگو پی کئی. مخ کی چے کم نورانیت تے دا مسلمان خیستہ با نہیں سپین با نہیں خو نورانیت با پکی. اور پیغمبر علیہ السلام فرمائی چی کم سڑے زناکار وی دا آغا دا مخ نور نہیں کدر دیر سور سپینی خو آغا نورانیت اچھے کم خیست پکے دے دا اسلام آغا با پکی نہیں. یقول اللہ تعالی رب العالمین فرمائی علیتو علی نفسی ان افقر الزانی ولو بعد حین. وی اللہ فرمائی ما قسم خوڑ لے دے ما قسم خوڑ لے دے اللہ فرمائی ان افقر الزانی چی زب زناکار فقیر قومام زب زناکار سڑے غریب و خوار گرزاو ما محتاج بے گرزاو ما ولو بعد حین اگر چی دیو سو ٹیم بعد بھی ہم کریشی وقت پورے والا واگے اگدے ورکما ویمدہم فی طغیانہم یعمہون. اللہ فرمائی ٹک دے وقت پورے بے سرکشے کے راکا گمام لیکن خام خاص ضرور بزد فقیر کو مما قسم خوڑ لے نو اللہ چی کمشیلا قسم اخری نو آغا کار خام خا کئی.